نیک بندہ ہے، اتنا اہل ترس بندہ ہے نا۔ اڄ میں اوندے کول ویساں، اونکوں آکھساں، خان صاحب پیسے ݙیو تے میں روزے واسطے سامان وی گھنݨا ہے تے ٻالیں واسطے کوئی کپڑے وی گھنݨے ہن، اتوں عید آوݨ والی ہے۔ اللہ سئیں ایہو خان صاحب کوں اتنی لمبی زندگی ݙیوے، اللہ پاک اینکوں مدینے حج کراوے۔ اساں غریبیں تے دعاواں ہن۔ خان صاحب ٻہوں نیک آدمی ہن، جلدی کرو متاں خان صاحب آ تے نہ۔ او رمضان، او بابا کیندے نال ڳالھیں کریندا کھڑا؟ او سئیں خان صاحب، تہاکوں یاد کریندا کھڑا۔ اچھا، اچھا۔ روزہ ہئی؟ جی ہاں سئیں، روزہ ہئی سئیں۔ اوئے اللہ دا ٻانھا، جݙاں روزہ ہاوی تے ولا ہیں تتی دوپہریں کوں کم کرݨ دا کیا فائدہ؟ سویرے سویرے کم کر گھنیں ہا۔ اوئے خان صاحب، کوئی مسئلہ کائنی، اونویں تاں میں ٹائم نال کم کر گھندا، لیکن اڄ تھوڑی دیر تھی ڳئی ہے۔ لیکن خان صاحب، میں ہک ڳالھ پچھاں تہاݙے کنوں، تساں تھوڑا پریشان رہ ویندو۔ بس یار، میکوں تاں اپݨے ٻالیں دی پریشانی۔ اللہ انہاں کوں ہدایت فرماوے۔ سدھا رستہ چھوڑ تے غلط رستے تے ٹر پئے۔ راتوں رات امیر بݨݨ دے چکر اچ اللہ کوں وی ناراض کریندے پئن تے اللہ دی مخلوق کوں وی ناراض کریندے پئن۔ اچھا، ایویں ہے جو شام کوں نا توں ویندے ہوئے میں کنے آویں۔ اچھا سئیں۔ ہاں، میں تیکوں راشن وی ݙے چھوڑیساں ٻالیں کیتے، اچھا۔ اتے تیکوں پیسے وی ݙے چھوڑیساں۔ رمضان شریف ہے نا، جی ہاں سئیں۔ سو ضرورت ہوندی ہے۔ جی ہاں سئیں۔ ٹھیک ہے بابا؟ جی ہاں سئیں، خان صاحب۔ ٹھیک ہے۔ اللہ پاک تہاݙی زندگی رکھے سئیں۔ ٹھیک ہے، ٹھیک۔ اللہ پاک تہاکوں حج کراوے سئیں۔ آمین، آمین۔ آرام آرام نال کم کرا، کوئی ڳالھ نہیں، خیر ہے۔ اذان ملدی پئی ہے، نماز پڑھ گھناں، کم میں بعد وچ کر گھنساں۔ 10 کلو کھیر اچ مل ڳیا 10 کلو پاݨی، اے بݨ ڳیا 20 کلو کھیر۔ 120 دے حساب نال بݨ ڳئے 2400 روپے۔ 1200 دا فائدہ تھی ڳیا نا۔ ہاں ہاں، باقی اوئے جلدی ݙوہ گھنو کھیر، اوئے جلدی کر۔ ہاں ہاں، جلدی کر۔ میݙا رب سوہݨا، ایکوں توں ہدایت فرما۔ اوئے ہوئے۔ شاہد بھائی، ابا کتھاں ہے؟ ابا پتہ اس اتھی مال دے وچ۔ خیر تے اے کیا کیتی ویندی؟ او سودا گھنݨ ڳیا ہاں، ابے ݙتا 500 روپیہ۔ اچھا۔ ولا دکان توں سودا جو گھدم، او میکوں 1000 دا بقایا ݙے ݙتے۔ نہ کر۔ صحیح سچ ہے۔ اچھا۔ 500 سمجھو اپݨی خرچی بݨ ڳئی ہے۔ ہاں۔ 500 دا بقایا ابے کوں ݙے ݙیسوں۔ صحیح کیتی۔ صحیح نہیں؟ ہاں، ہاں۔ ہاں۔ آ، توں تاں کہیں بھلیا نا۔ او بھلے نا۔ ہاں، تے ٻیا کیا؟ ہاں، بس ٹھیک ہے۔ آپاں ولا ہی ساکوں ݙسیا ہی کون سے۔ چنڳا کیتی۔ صحیح نہیں؟ صحیح ہے۔ ابا اتھاں کھڑے، سامان ابے کوں ݙے۔ ہاں، چلو تے ولا ملدوں آپاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، جل، جل، جل۔ واہ بھائی واہ۔ آپاں تاں پاݨی ملاؤں۔ اللہ انہیں کوں ہدایت فرماوے۔ بس اے نویں ککڑ گھن آیا اڄ۔ واہ واہ، لڳدی تاں نسلی ہے۔ جی ہاں، بالکل پیور دیسی ہے وے۔ جی ہاں، جی ہاں۔ اچھا سجاد پتر۔ جی۔ ایویں کریں جو اپݨے ݙوہیں بھراویں کوں گھن تے نا۔ جی ہاں۔ تے میں کنے آویں۔ ٹھیک ہے بابا سئیں۔ انہیں کوں آکھ جو ابا سݙیندا۔ ٹھیک ہے۔ شاباش میرا۔ ٹھیک ہے، میں کھݙی دھر گھناں۔ ہاں، ہاں۔ السلام علیکم ابا سئیں۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ ابا گھن آیا۔ خیر تاں ہے ابا، کیوں سݙیا ہاوی؟ ہاں، میں تہاکوں ہیں ڳالھوں سݙیا ہئی۔ کیا کرݨے ابا؟ ہاں، اے ݙیکھ نا جو اے کیا کرݨے۔ اے سیب ہن نا جی، اے تساں ایجھی جاہ تے ونڄ تے کھاسو جتھاں تہاکوں کوئی نہ ݙیہدا پیا ہووے۔ اے تے ابا سئیں کوئی مسئلہ ہی کائنی۔ اے کوئی مسئلہ ہے؟ تے ہݨ اے ݙیکھ تے تے سیب کھا اوں تے ولا۔ ہاں، تساں اے سیب کھاؤ، ولا میں تہاکوں ݙسیساں۔ ہویا۔ سیب کھا تے تہاݙے کنے ولا ولݨے۔ جی ہاں۔ چلو بھائی، جلو۔ جیوو، جیوو، شاباش۔ اتھاں تاں میکوں کوئی کائنی ݙیکھدا پیا۔ اتھاں تاں کہیں دا پیو ہی نہیں ݙیکھ سڳدا میکوں۔ او، ابا سئیں وی آ ڳئے۔ آ ڳئے ہو میݙے شیرو؟ جی، جی سئیں۔ جی سئیں۔ او سیب کھائے وے؟ ہاں سئیں، کھائے سے۔ اچھا۔ ہاں۔ جی۔ کتھاں کھادے وے؟ ابا سئیں، میں تاں کمرے دے وچ لک تے کھادم، کہیں نہیں ݙٹھا میکوں۔ ہاں۔ واہ واہ۔ تے میں بھوں والے بھاݨے چ وڑ ڳیا۔ اچھا۔ اتھاں تاں کہیں نہیں ݙٹھا میکوں۔ واہ۔ اتھاں ہی ٻہہ تے کھا آیا میں۔ کہیں نہیں ݙٹھا؟ تیکوں وی کہیں نہیں ݙٹھا؟ کہیں نہ، کہیں کائنی ݙٹھا۔ اچھا۔ ہاں میاں، توں ݙسا، توں کتھاں کھائیں؟ ابا، میں سیب کائنی کھادا۔ ہیں؟ او تیں کیوں نہیں کھادا؟ ابا، میں گھر ڳیاں، ݙو ترے ٻئے جہیں تے ڳیاں، کلہے کمرے اچ ڳیاں، میکوں ایہو جی کوئی جگہ نہیں لبھی جتھاں میکوں کوئی نہ ݙیہدا کھڑا ہووے۔ میں سوچیم، میں جتھاں وی ونڄ تے ٻہساں، اگر میکوں کوئی نہ ݙیکھسے، اللہ تاں ݙیہدا پئے۔ میں ولا ہیں واسطے سیب کائنی کھادا تے واپسی چا آیاں۔ واہ، واہ، جیندا رہ پتر۔ تہاکوں ہیندی ڳالھ دی سمجھ آئی ہے؟ کائنی آئی۔ میں ݙسینداں۔ تساں ݙوہیں سیب کھائے، توں کمرے دے وچ، اے بھاݨے دے وچ۔ اتے ہیں آکھے کہ میں سیب گھر چا ڳیاں، ہک ݙو ٻئی جہیں تے چا ڳیاں، جتھاں لوک کائنا ہن۔ پر سیب کھاندے ہوئے میکوں لوک بھاویں نہ ݙیکھن، پر سوہݨا رب تاں ݙیہدا پیا ہی نا۔ تے ایہو ہی تہاکوں اڄ نصیحت ݙیوݨی ہئی کہ توں بھاویں کھیر اچ پاݨی پینی تے بھاویں تیکوں کوئی بندہ نہ ݙیہدا پیا ہووے، پر ہک ڳالھ یاد رکھائے، ٻیا کوئی ݙیکھے نہ ݙیکھے، او سوہݨا رب تاں ݙیہدا پئے۔ ہیں ڳالھوں میں اڄ تہاکوں اے سیب ݙے تے تہاکوں اے نصیحت کرݨی ہئی جو او کم کرو جیندے وچ سوہݨا رب وی راضی ہووے تے سوہݨے رب دی سوہݨی مخلوق کوں وی فائدہ ہووے۔ اول تے کوئی برا کم کرݨا ہی نہیں چاہیدا، لیکن ہک ڳالھ یاد رکھائے، چنڳا کرو کم یا مندا کرو، پر اے ضرور سوچو جو سوہݨا رب ݙیہدا پئے۔ خوشخبری، گونگا ٹی وی، جی ہاں، ناں دا گونگا لیکن ست رنگاں دا امتزاج، خوبصورت عکاسی وسیب دی، فلماں، گانے، کامیڈی شو تے ٻہوں سارے مزے دے پروگرام۔ جی ہاں، صرف اور صرف گونگا ٹی وی تے۔ ساݙے چینل کوں سبسکرائب کرݨ تے گھنٹی دے نشان کوں دباوݨ بالکل نہ بھلو، کیوں جو ساݙیاں نت نویاں آوݨ آلیاں ویڈیو تہاں تک پہنچ سکن۔ میاں۔